السلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون جئه پرڪاش ساگر جي خوبصورت غزل سان گڏ. هن جي بدن جو ٻوٽو وڻ جي طرف وڌي پيو نادان ڇوڪرو ڏس کڻ جي طرف وڌي پيو. چنڊ نه چمي سگهيو پر هن جي هٿن ۾ آهي ٻرندڙ زبان سان ڪو ٿڻ جي طرف وڌي پيو. ڪارو ڪو نانگ هڪڙو ڌن جي اندر رهي ٿو. ڪارو ڪو نانگ هڪڙو ڌن جي اندر رهي ٿو جوڳي يا جوش ۾ هو مڻ جي طرف وڌي پيو. اک آ کلي جنت ۾ مومين ٿو محب ڳولي، ڀر ۾ اگهاڙ ناريون ڌڻ جي طرف وڌي پيو. جوڀنت نم وانگيان ساگر جوان ئي هو. جوڀنت نم وانگيان ساگر جوان ئي هو، هاڻي خزان جو پن ٿي ڇڻ جي طرف وڌي پيو. هن جي بدن جو ٻوٽو وڻ جي طرف وڌي پيو، نادان ڇوڪرو ڏس کڻ جي طرف وڌي پيو.